السلام عليكم ورحمة الله. بالنسبة للإتنسل فيزيك شيمي دوزيام اسي وقبل أن كنعتذر على الغياب ديالي لأسباب الأغلبية راهم تيعرفوها. السبب الأول هو أنه قبل كان عندي ظروف خاصة في المنزل، وراكم عارفين يعني العزاء وبزاف ديال المسائل أخرى. الوغ الناس اللي ما صابرينش، الناس اللي كيكتبوا في التعاليق وفي الاول انك متبعيناك وتالي تنجيبو مزيان، ودابا كنصونيو عليك ما كتجاوبيش، راه ما يمكنش الانسان يجاوب، ما يمكنش يجاوب لا الاتصالات وهو وسط محنه. اذا بالنسبه لاباج 128 هادشي ابار. بالنسبه لاباج 128 وكنعتذر للمره الثانيه. الوغ exercice 1. alors une lentille convergente possède des bords minces, c'est vrai. alors الكونفرجونت يكون عندها دائما des bords اللي هما minces. alors une lentille divergente possède un centre épais, d'accord, bien sûr un centre épais et des bordures اللي هما تيكونوا minces. alors la distance focale d'une lentille et la distance entre l'objet et la lentille, bien sûr, c'est faux. Alors, pour avoir l'image d'un objet sur un écran, il faut placer la lentille entre l'objet et l'écran. Mais bien sûr, daïman, la lentille compte bien l'objet et l'écran. Alors, tout rayon lumineux passant par le centre d'une lentille convergente n'est pas dévié. C'est vrai. Lorsqu'un faisceau de lumière cylindrique traverse une lentille convergente, les rayons lumineux s'éloignent de l'axe. Mais c'est faux. Alors, l'unité de la vergence, c'est d'une lentille convergente et le mètre. C'est faux. H, le symbole de la distance focale est F. C'est vrai. Alors, l'axe optique est une droite qui passe par le centre optique O et parallèle à la lentille. Non, c'est faux. Alors, exercice 9, classer les lentilles. Alors, voilà les lentilles. On va les classer à lentilles convergentes et lentilles divergentes. Alors, vous voyez A et C. A, C et D. شنو كنلاحظوا؟ على أنه هنا كي داير. كنلاحظوا على ان لي بوردور ديالهم راه مانس، راه رقاق من هنايا. دائما الا شفنا لونتي من هنايا رقيقه، الوغ شنو تنقولوا لها؟ على انها لونتي كونفرجون. الوغ A, C et D sont convergentes. Et même G. G. Convergente. Alors, B, E, F et H sont divergentes. Divergentes. Alors d'ici, choisissez le bon schéma. Choisis le bon schéma et donne la signification du point F. Alors, le bon schéma, schéma l'ouel, schéma الثاني الشيما الثالث. alors دائما le bon schéma هو B. alors on va répondre. alors 10, le bon schéma est B. alors F est le foyer. alors ممكن نقولوا le foyer، ممكن نقولوا هو le point de l'axe optique. le point de l'axe optique. F aussi, le point de l'axe optique. alors هذا هو التمرين رقم 9، تمرين رقم 8، تمرين رقم 9 et aussi تمرين رقم 10. alors pour exercice 13. exercice 13 انا كندير لي زيكزارسيس اللي كيطلبوا مني تلامذ انني نشرحهم. alors on considère une lentille convergente L de distance focale F est égale à 2,5 cm. alors calcule la
la vergence C de cette lentille. La vergence de cette lentille. Alors, 1 est égal à... C est égal à 1 sur F. Alors, est égal à 1 sur 2,5 centimes. 2,5 centimes. Est égal à... On a 1 sur... هاد السنتيم غادي نردوه المتر او بيان غادي نخليوها كما هي. est égal à 0,4 centimes moins 1. إلا حولناها للميغا كتعطينا 40 mégas. Alors, trace les rayons permettant de construire l'image A'B'. غادي نشوفوا les rayons. هنا 5 1 2 3 1 2 3 4 5 1 2 3 4 5. Alors A غادي تكون A' ici لأن كاينة في l'axe. Donc B غادي تكون هنا B'. هذه هي F. هذه هي A. A'. Et ici c'est B. C'est B'. غادي تكون هنايا B'. Alors, déduis les propriétés de l'image A'B'. هاد A'B' غادي تكون صغر من هادي. غادي تكون l'image ديالهم صغر من AB. Alors, image réelle plus petite que l'image, ou bien que l'objet. غادي تكون renversée. غادي تكون مقلوبة. Alors, où faut-il placer l'objet F AB pour avoir une image à l'infini? Alors, au point focal. 4. Au point focal. Alors, هذه هي la page 128. ودائما كنعتذر على الغياب ديالي، لكن لأسباب يعني فوق العادة أو قاهرة. إن شاء الله ابتداء من اليوم غادي نبدا ننزل فيديوهات بالنسبة للفيزياء، وغادي نبدا لابليكاسيون ديال لي انسترومون اوبتيك. مي ابري قبل غادي ننزل لا باج 129. الوغ بالنسبه راه غادي نعاود ان راه لا لونتي كونفيرجونت راه كتكون لداخل او بيان تيكون السونتر ديالها ايبيس اي لو بور تيكون مانس. تيكون هنا ايبيس او لي بوردور تيكونوا مانس. العكس بالنسبه لا ديفيرجونس لا ديفيرجونت راه كيكونوا لي بوردور ايبيس والداخل تيكون مانس. غادي نعاود لا لونتي كونفيرجونت راه كتكون لي بوردور ديالها مانس رقاق، والداخل تيكون غليظ يعني ايبيس. بالنسبه لا ديفيرجونت العكس كتكون عريضه من الجناب، وبالنسبه للسونتر ديالها تيكون رقيق. بحال بالنسبه للناس اللي عندهم لا ميوبي مثلا كيكون الزاج من الداخل تيكون رقيق، مي لي بوردور ديال الزاج تيكون غليظ. هذا غير مثال. وبالنسبه لا فيرجونس راه كناخذوها 1 سور اف يعني لا ديستانس. اذا شكرا على التتبع ديالكم القناه. دائما ما تخلوش عليا بلي لايك، ودائما بالبارطاج ديال القناه، والصبر ثم الصبر، لان كل استاذ تيكون عنده يعني ظروف قاهره اللي هو راه ما يمكنش اي واحد يخلي الكلام ديالو في النص. رغم انني كنتواصل في الواتساب، ولكن مؤخرا ما بقيتش كنتواصل لاسباب انا قلتها لكم. اذا شكرا جزيلا للناس اللي صبروا والناس اللي يواسيوني. شكرا جزيلا لكم، والى اللقاء في فيديو قادم.